السلام علیکم جی، کیا حال ہے؟ کیسے ہو؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پیو راشد پردیسی یوٹیوب چینل۔ اڄ تہاکوں سئیں ہک علاقہ ݙکھینداں، ویڈیو ساݙے نال رہسو، محبتاں ونڈیسو۔ اے تہاکوں اڄ علاقہ ݙکھینداں ہک سئیں۔ میں کہ دوستیں بھراواں کوں چلو ݙکھا ݙیواں۔ اے ݙیہدے پیو تساں، نظر آندا پیا سی بر بیان۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو سئیں، ریت دے ٹٻے ہن، اے ولا جھاڑیاں ریت دے اُتے پودے ݙیکھ گھنو تھئے کھڑن۔ قدرتی ریت دے اُتے قدرتی، کوئی بارش، کوئی وی پتہ نہیں کݙݨ ونڄ تھیندی ہے بارش۔ 6 مہینے بعد، مہینے بعد، 3 مہینے بعد، سال بعد، لیکن اتھاں ریت دے اُتے ماشاءاللہ خوبصورت پودے ہن۔ اے ݙیکھ گھنو سئیں اپݨا جھاڑیاں ہیں، ولا اے ایندے وچ دیسی جڑیاں بوٹیاں، او وی ٻہوں ہن ماشاءاللہ زبردست۔ اے ہݨ ݙیکھ گھنو، اے جھاڑی لڳی پئی ہے وی جڑی بوٹی۔ اے ݙیکھ گھنو، ایندے اُتے پھل لڳے پئن۔ اے لیکن جیڑھے حکیم حضرات ہن نا، دیسی حکیم حضرات، اے انہیں کوں پتہ ہوسی پیا۔ ایندے ٻہوں سارے بوٹیاں لڳیاں پئن، جیڑھا ساکوں نہیں پتہ، لیکن جیڑھے دیسی حکیم حضرات ہن، انہیں کوں پتہ ہوسی۔ او اتھاؤں کنے جڑی بوٹیاں جیڑھے نا ڈھونڈ ویندن۔ اے ݙیکھو، ٻیاں اے ہن وے، اے ݙیکھ گھنو، اے ہݨ پھل اے نکتھے پئن وے۔ اے ہݨ حکیم جیڑھے حضرات ہن سئیں، انہیں کوں پتہ ہوسی۔ اے سئیں ݙیکھ گھنو، جے تک میں ونڄو پئے ریت ای ریت ہے۔ اے اتھاں ریت دے پہاڑ ہن، ریت دے۔ تے اور اے علاقے جیڑھے اساں علاقے چ آئے کھڑوں نا، ایں علاقے وچ پاݨی دی ٻہوں قلت ہے، ٻہوں زیادہ قلت ہے۔ پاݨی تے بالکل ہے ہی نہیں، لیکن دور دور تک ݙیکھ گھنو، اتھاں کنے لوک آباد ہن، آبادیاں بݨایاں ہن۔ تے ماشاءاللہ انہاں دے جیڑھے گھر ہن، چھوٹے چھوٹے گھر او بݨائے ہوئے نے جھاڑیاں دے۔ اے جیڑھے جھاڑیاں ہن، انہاں دے گھر بݨائے ہوئے نے بہترین زبردست ماحول نال۔ لیکن پاݨی دی ٻہوں قلت ہے، دور دور تک اے ویندن، پاݨی گھن کے آندن تے ول استعمال کریندن۔ تے سامان وی ایویں جیڑھا نا دور دور تک ویندن، سامان ہکا واری گھن آندن، مہینے دا یا ہفتے یا 2 ہفتے دا یا 2 مہینے دا راشن گھن آندن تے گزارا کریندن۔ تے ݙوجھی ڳالھ اے کہ سامݨے ݙیہدے پیو فیلڈ لڳی پئی ہے، اے آئل فیلڈ، گیس فیلڈ لڳی پئی ہے۔ ماشاءاللہ اتھاں تیل گیس وی ٻہوں ہے۔ تے ایں علاقے دے وچ جیڑھا ہے نا، اگر کنواں کیتا ونڄے پاݨی، اگر ایں علاقے وچ کنواں کیتا ونڄے، کھودا ونڄے نا، پاݨی وچ جیڑھا نا ایندے ریت دے تلے پاݨی جیڑھا ٻہوں گرم پاݨی ہے اور قیمتی پاݨی اتھاں ہوندے، اعلیٰ قسم دا، لیکن انسان استعمال نہیں کر سڳدا، نہ پی سڳدا ہے، نہ نہا سڳدا ہے۔ اے ڳالھ ہے۔ تے تساں ایویں محبتاں ونڈیسو، اساں کہ اے تہاکوں ݙکھا ݙیوں۔ اے علاقہ تھر دا، تھل دا علاقہ ہے، تھر دا علاقہ ہے، ریگستان۔ اساں کہ دوستیں بھراویں کوں ݙکھا ݙیوں۔ محبتاں ونڈیسو۔ ولا ملسوں نیکسٹ ویڈیو تے، ایویں ہی جڑے رہسو۔ ویڈیو پوری ݙٹھا کرو، محبتاں ونڈیا کرو دوستو، شیئر وی کیتا کرو۔ تے شیئر لازمی کریسو، شیئر نہیں، شیئر کریسو۔ تے اے تہاکوں ریگستان ݙکھائے سے، تھر دا علاقہ ݙکھائے سے، اتھے آئے ودے ہاسے۔ تہاݙیاں محبتاں، ہݨ بائے بائے کریں۔ اچھا، ول بائے بائے کتے کر چھوڑے سے، یار، یار بھرا ساݙا ٻیٹھا ہے، او تہاکوں نہیں ݙکھایا یار، افسوس دی ڳالھ ہے، وہی تہاکوں ݙکھینے۔ اے ساجد صاحب ٻیٹھے نے سئیں، اے ݙیکھ ساݙے ساجد صاحب ٻیٹھے نے کشمیر توں۔ اے ہݨ ݙیکھ گھنو، اتھاں سگنل دا بڑا مسئلہ ہے، سگنل دا۔ اے ہݨ سگنل واسطے ݙیکھو ٻیٹھن، سگنل ڈھونڈیندے پئن، سگنل آندے نہیں پئے۔ تے اتھاں سگنل آوسن، وت ویسن، اوسن، ویسن۔ ہݨ بڑی کوشش کریندے پئے بھئی سگنل آون تے گھر رابطہ کروں۔ کوشش لڳے پئے ہن۔ اے ساجد صاحب ٻیٹھن ساݙے۔ اے جیڑھے کشمیر دے لوگ ہن نا، چلو او جیڑھے کشمیر دے لوگ ایں ویڈیو کوں ݙیکھسن، چلو ہیں ساجد دی وجہ کنے ساکوں ہک سبسکرائب کر چھوڑائے، ساجد صاحب دی وجہ کنے سبسکرائب کر چھوڑائے۔ ٹھیک ہے جی، ہݨ بائے بائے کریں میں۔ اوکے۔